ئەسسالامۇئەلەيكۇم، پۈتۈن دۇنيادىكى مۇھاجىرەتتىكى ئۇيغۇرلىرىم ۋە جۈملىدىن پۈتۈن دۇنيادىكى تۈرك قەۋمىدىكى قېرىنداشلىرىم. 6-ئاينىڭ 4-كۈنى ئامېرىكا پارلامېنتى ئالدىدا سالىھ خۇدايار باشچىلىقىدا ئۆتكۈزمەكچى بولغان نامايىشىغا 4 كۈن قالدى بۈگۈن. بىز ئۇيغۇرلار، قازاقلار، قىرغىزلار ئېغىر زۇلۇم ئىچىدە ياشاۋاتىمىز. شەرقىي تۈركىستان تۇپرىقى كۆڭۈلسىزلىكلەر بىلەن تولدى. خورلۇقلار بىلەن تولدى. دەپسەندىچىلىككە تولدى. قىزلىرىمىز دەپسەندىچىلىكتە. بۇ ئاۋازلارنى بىز ئاڭلىتىشىمىز كېرەك. قازاق قېرىنداشلىرىمىز قوزغالدى. ئايرىم-ئايرىم بولسىمۇ ئاۋازلىرىنى چىقىرىۋاتىدۇ. ھەي ئۇيغۇرلىرىم، بىزنىڭ تۇنۇش تۇپرىقىمىزدىغۇ شۇ. بالىلىقلىرىمىز شۇ يەردە ئۆتكەن. دوستلۇقلىرىمىز شۇ يەردە ئورنىتىلغان. ئاتا-ئانىلىرىمىز بار. مۇشۇلارنىڭ ئاۋازىنى ئاڭلاشتىن مەھرۇم بولدۇق. مۇشۇ ئاۋازلىرىمىزنى قانداق بىر ئاڭلاتماي چىدىياپ ئولتۇرالاۋاتىسىز، مەن بىلمىدىم. بۇ بىر مۇسىبەت. بۇ مۇسىبەتكە باغاق تارقىتىلمايدۇ. پەتىلەرگە، ئۆلۈم پەتىسىگە بىز ئەزەلدىن باغاق تارقاتمايمىز. ئاڭلاپ، تونۇغان، تونۇمىغان كېلىدۇ. بۇنى بىر مۇسىبەت دەپ بىلىڭ. بىز ئۆلۈم پەتىسىگە بارىمىز دەپ بىلىڭ. ئاۋازىمىزنى چىقىرايلى. ئۇ تەشكىلاتتى، بۇ تەشكىلات ئورۇنلاشتۇرمىغانتى دېمەڭ. بۇ ۋەتەن دەۋاسى تەشكىلاتنىڭلا دەۋاسى ئەمەس. پۈتۈن تۈرك خەلقىنىڭ دەۋاسى. بىزدىكى بولۇنۇۋاتقان خورلۇق، زۇلۇملار تۈرك دۇنياسى ئۈچۈن ئېيتقان چاغدا نومۇس دەپ بىلىش كېرەك. شۇ سەۋەبتىن پۈتۈن تۈرك قەۋمىدىكى قېرىنداشلىرىمنى شۇ سالىھ خۇدايارنى دەستەكلەشكە، يەنى شەرقىي تۈركىستاننىڭكى خورلۇقتىكى، زۇلۇم ئاستىدىكى خەلقىنى دەستەكلەشكە چاقىرىمەن. ئەگەر مەن تۈركىيەگە بارىدىغان بىر سەپىرىمنىڭكى ھىدىسىنى پۇرىمىغان بولسام، مەن بارىتىم 6-ئاينىڭ 4-ى. ئائىلەم بويىچە بارىتىم. ئامالسىز بۇ قېتىم ۋىدېئو ئارقىلىق دەستەكلەشكە توغرا كەلدى. پۈتۈن قېرىنداشلىرىمنى ياخشى ئويلىنىپ بېقىپ، ئورنىمىزدىن دەس تۇرساق، پۈتۈن دۇنيانىڭ دىققىتىنى قوزغىتالايدىغانلىقىمىزنى ئويلاپ بېقىشىنى تەۋسىيە قىلىمەن. رەھمەت.